Acho que essa sala.
مہر بہنی بلائے لگے ون ترا تس یل اچھا نیرو خدایس حوالہ نیر نال مت کر یپر نیر نیر یپر گڈ ترٹ وسن ات لاک ڈاؤنس اد بیشنس واتنس گڈ چھ آز تراوان تہ کھا گڈ چھ لکن یور دن اشا اس ترتو کھا مہ باسان اور پکان جان نفر مے باسان آز بن دور خرچہ ونا لاگ سا ڈراما تیل کیا چھ وچان لاگ تیل یس مے ترا تمس کر خدا یاری کاشس غم ساری جلدی شاید اچھا ارم خدا مے پرے نے خدا مے دلے علی علی صحت سلامت اے خدا نون پرے نو سوری اچھا لگ وری کرا ہیت رٹ ہے کیا ترو مے اے بلا اگر تا دارے مے ترا تے کتنے دے تو 5 روپے بڑ وندے مے اخ کر اے چے اون چھ رپی وچت انی گاش وچ مے گاش دس کتھ ادا مے لگے پن کن ٹھگل مگر تہ لگے مین پنژہ روپیے اگر مے پاے یار بڑا گئی ٹرالے سی مے کتہ پاے یوت گٹ پندہ شیت نیر ہے
ठहाको और सीख से भरे वीडियोस, ड्रामास, डांस, मस्ती, म्यूजिक, एंटरटेनमेंट और कॉमेडी से भरा कश्मीर का अपना यूट्यूब चैनल कश्मीरी कॉमेडी किंग्स, सब्सक्राइब नाउ।